وعليڪم السلام جاني ڇا حال آ؟ خوش ٻيو خير ٽاٽ. الله جي سر خوش آهيو؟ ڪن ڏي ڳالهه ٻڌايائين. ها. ڏسي جئين نه ڪنهن کي. نه نه نه. اٿو اٿو اٿو. ٻڌ منهنجا مالڪ صبح جا سائين ڪر ڪا سڻائي. ٻني ٻيڻي لائين ڪو لائق روزي سان منهنجا الا توکي ئي پارت آ. اڙي فقير جو ڊٻو ٽنگيل آ ڇا؟ ته ان ڊٻي مان مال ڪڍان ئي ڪڍان. وجهوس پٽ وجهوس وجهوس پوڙها وجهيس. 50 وجهي ٿو 100. منهنجا الا سائين توکي ئي پارت آ. ڪر ڪا تون ئي ڀلائي منهنجا رب پاڪ. اتي رک اتي رک. اڙي هيڏو حبدار به اچي ٿو ڇا؟ اڙي سياڻا سچ چوندا آهن يار، گهر کان نڪرڻ کان صدقو ڪڍڻو پوندو آ. مون به دٻو تنگيو ٽنگيو پيو آ، ڇو نه صدقو ڪڍان. بسم الله. ها اتي رک. ائين ئي ڪر ائين ئي ڪر. اي وري فقير ڊٻو ٽنگيو آ. هل يار ڪجهه مدد ڪيونس. سڀ وجهي ويا هاڻي منهنجو وارو آ مان وڃي ڪڍان. پر ٿورو کنگهه کڙڪو ڪيائين نه فقير پاسي ۾ ويٺو هجي ۽ موچڙن سان کپجي وڃي. اڄ ته عيد ڪيون وڃي هوندس ئي صبح کان وٺي ڊٻو ٽنگيل آ 2-3 هزار ته هوندا ئي هوندا 300-400 ته منهنجي سامهون پيا اٿس. الله مالڪ آ. فقير سائين او با فقير ابا هي 100 ٻڌو آ 50 دٻي ۾ وجهڻو آ 50 واپس ڏي او با او فقير لڳي ٿو ڪوئي ڪونهي اڪيلو مان ئي ۽ هي ڊٻو آ اڄ عيد ٿي وئي سائين وڏو مال هوندو هن ۾ هن ڪنڊ ۾ لڪيو ويٺو هجي موچڙن جو ٽڙڪو ٿي وڃي ڪيئن پڄانس سو کيسي وجهي اونڌو ڪيانس ٿو سڄو مٿو هاريان هي ڇوڙا هي پئسن سان هي جهول ڀرجي وڃي. فقير ڪونهي دلجاء آ سڄو مال کڻانس ٿو پاڻ اونڌو ڪيانس ٿو سڄا پئسا منهنجي مٿو. الله به جيئري موڪارو ڪيو ٿي. اهي ٿي لالچي ۽ لعنتي هڪ مثال هوندا آهن. اسان ڏسون پيا ته اسان جي ڳوٺ ۾ بي ايمان ڪير آ؟ ڪير آ؟ اهو ئي ته آهي نه. مندڙو. سڄو چالاڪيو تنهنجو هيو پاٺي جي ڏائڻ. معنيٰ ملي ڪري مون کي توهان بيوقوف ڪيو آ. گهر ويندي ڇا چوندي ته مان ڪمائڻ ويو هوم. مستري گارو واريو آ. ها اتي ائين ته ڪونه چوندي ته مان ڍليو. شڪي نٿو ٿئي ٻڏي نٿو معني اها هاڻي مذاق آ. ڇا جي مذاق آ پٽ؟ نه هي مذاق آ. هي مذاق ڇا جي آ؟ حقيقت آ. اسان آزمايون پيا، اسان آزمايون پيا ڳوٺ ۾ بي ايمان ڪير آ؟ بيمانن ۾ بيمان، ٿلهو بيمان، بيمانن ۾ بيمان، ٿلهو بيمان. بس ڙي بس هاڻي بس. ٿيو ڙي موڪارو منهنجو لالچ مان ڪئي نه توهان کي ڇاهي. پوء اها ئي ته ڳالهه. پٽي کلي ته. هل هاڻي هل ڪم ڪر پنهنجو هل. سياڻا چوندا آهن نه لالچي ۽ لعنتير هڪ مثال. اچو ڙي اچو اچو. ڏاڍي ٿي. اڄ کيرا توسان ڏاڍي ٿي سائين. واهه جو ڳوٺ وارن ٽل ڪري مون کي ڦاسايو. مان وري چيان پيو فقير جو ڊٻو آ ڪوئي نه هوندو. مان کي ڪهڙي خبر مون سان وڏو فراڊ ٿيندو. مان به ته لالچي آهيان نه لالچي لعنتي هڪ جهڙو. ڪتي جهڙي حالت ٿي وئي آ. ڏسان ڪو واهه ۾ وڃي تڙٻڙ ڪيان. نه ته گهر ويم ته گهر واري بوٽ ته پڪا هڻندي. چوندي هي ڪهڙي حالت ڪري آيو آ. سڄا ڪم هن ڏٻري جان ڪرڙي مهاٽو ڪارو. مل پٽ اڄ تنهنجو وارو آ سڀاڻي منهنجو وارو ايندئي. الله مالڪ مان جهڙي حالت ٿيندي تنهنجي مان جهڙي حالت اڳلي پلاننگ منهنجي جيڪا هوندي توکي خبر ئي نه پوندي. ڪر پلو تون. هي هي.